صباح الخير، شلونكم شباب؟ اخباركم؟ اليوم بيت الثلج، خلينا نشوف، نطلع، خلينا نسوي ريوق، نطلع شوية نروح لل center. يابا، وهذا الريوق جاهز. هاي ما ادري ايش بيها كاميرتي، يمكن بردانة. يلا تفضلوا حبايب. روح نجيب لنا بيتزا شوي، النفسية محتاجة بيتزا. شنو البرد اليوم؟ صدق اليوم باردة، اليوم صدق فشي مو طبيعي. ثلج ثلج دبدب، مو طبيعي مو طبيعي اليوم البرد. يعني اليوم والواحد بس ياكل ويظل بالبيت ما يطلع، يدبدب ثلج من الصبح لهسه. زين، هاي هنا محطة القطار. شوف الثلج يابا، ما يلحقون يوقفون. ترى والله الحياة صعبة هنا، صعبة واحد يعيش. مشكلة والله مشكلة هذا البرد هذا، ما يسوي لك واحد تطلع من البيت. هذا ال center مالت المنطقة، وابو البيتزارية ذاك قبالنا. هذا يفتح بال4 العصر، مشكلته للصبح ما يفتح، الصبح بال4 العصر يفتح. وهاي وصلنا البيتزارية وأخيرا. خلينا نشوف شو ناكل. ما عندي خردة، معايا 500، أروح أصرفها شوية. نصعد فوق هنا عليك، نشتري لنا فشي ونصرفها مالتين. هايك بالكم، يعني اهلا وسهلا بكم. البيتزا سعرها 14 تقريبا، 13 دولار سعرها، 140 كرون. بس نوصل البيت راكم اياها حجمها. وهاي البيتزا، كباب البيتزا، وهذا الصوص مالته كاملة تقريبا 13 دولار. وهذا ابو الزوز سوانا يوم عشاء. عاشت ايدك ابو الزوز، عاشت ايدك حبيبي، والله مبين مرتب. عاشت ايدك ابو الزوز، عاشت ايدك والله مرتب. هذا هو سواد دجاج ودقدقه ورتبه وحط له هذا الشواء مضبوط والله مبين. وهاي جينا من قصر بات الملك، ويمكن ندخل المتحف بات الملك. يلا خلينا نكمل نشوف المتحف إذا مفتوح. هذا قصر الملك، هذا قصر الملك السويدي. هاي من فوق جينا صعدنا فوق من قصر الملك، وهذول الحماية مالته. المتحف. وهذا الثاني صعدنا فوق هنا قصر الملك. وهذا البرلمان، هذا البرلمان السويدي صف قصر الملك. وذيك يصيحوا لها حديقة الملك هناك. هاي الصورة والله مالت الملك. هذا شواربه حلوة. وهاي هناك من تلعب هناك صايرة. يلا شباب خلينا ندخل نشوف المتحف القصر مالت الملك. طلب حماية البرد. أوريكم شلون القصر. بعض الأحيان يجي الملك هنا، يعني يلتقي بالحكومة، يلتقي بالضيوف. قصر الملك من جوا. شلون بناء، شلون ترتيب، شلون زخرفات. كل القلادات كلها مالت الملوك. يعني شوف هذا كم ملك لي ورا، من يودع يحطون غراضه هنا. بس فشي طبعا بالحقيقة كلش حلو بالحقيقة. هاي صورهم، مثل هاي نقطة الشجاعة، الشغلات، الملابس مالتهم، الملابس الملكة. فشي بالحقيقة فشي خرافي خرافي خرافي. الزخرفات، الخشب، النقشات، فشي خرافي. الثريات. هاي نقطة الشجاعة ذني مالتهم، وهاي الملابس مالتهم، وهاي كل فشي يعني إلى لبسه. هاي كل مناسبة عندهم لبس الملوك. هذا الميز الطعام مالتهم فشي خرافي. شوف شو كبره، شلون خشب، شلون مرتب بذاك الوقت. يعني توقعت بذاك الوقت قبل 200 سنة ما ادري ايش قد هذا الميز، يعني مو هسه نحكي احنا. فشي خرافي يعني، هو هسه شكله يخبل، قبل 200 سنة شلون كان. زين الله اللي يعلم شنو هذا الخشب، هذا نوعية الخشب شنو ما ادري افتهم، كله خشب، الاخشاب مالتهم، ترتيب الهاي. هذا مثل الكنيسة ما ادري شنو، اجتماعات ويقعدون هاي العالم ما ادري شنو. هاي هنا كرسي الملك، كرسي مال الملك وما ادري شنو. هاي غرفهم، شوف اللوحات، شوف الدنيا، فشي خرافي خرافي خرافي. الغرف مالتهم. شنو هاي؟ والله حلوة. روعة روعة. فشي بالحقيقة أحلى من التصوير. اللوحات يابا. حلوة اللوحة. هذا حلو، هذا كرسي، هاي اللوحات حلوة. بالحقيقة كلش حلو فشي. طبعا شوف هاي اللوحة كبرها. بعد الخشب، بعد الدنيا، والله اللي يعلم شنو هذا الخشب هذا نوعيته من ذاك الوقت لحد الآن هيجي. هذا هسه الملك الحالي هو وزوجته. شنو هاي غرفة الاستقبال؟ شنو هاي كارثة هاي؟ شي خرافي. شي يابا فشي. هذا الملك، هذا رئيس الوزراء هسه، وهاي اللي ولية العهد، هاي هسه الملكة وراه هذا، وهاي الصورة ماخذيها على هذا الميز. هاي من يصير رئيس وزراء، من يصير انتخابات ويفوز رئيس، يجون هم والحكومة مالته، من يصير انتخابات وهاي هنا يقعدون يجتمع بيهم. هذا كلب ب 16 كلب. هذا رئيس البرلمان. شي خرافي. الدفينة كلش حلو. هنا يسوون مناسبات، حفلات مع الزخرفات، الدنيا محترقة، الدنيا محترقة بالزخرفات. هاي بذاك الحائط يابا. يابا هاي غرف النوم، هاي تصير، وذاك هناك السرير، هاي غرفة النوم مالتهم. بس فشي. هاي احنا جينا هسه بالسرداب. هاي هنا يكسرون الحطب للملك ويصعدون اياه. هاي تبع التخزين. هذول هنا يشتغلون عاملات. هاي شرحوا لك شلون سووا هذا الجسر، بعد جسر 1050. هذا شلون القصر صار 1300 هيجي، 2050، 1350 هيجي. الملك والملكة 1400. ساحة الملك كله بالمخزن. هذا احنا بالسرداب، سرداب القصر. هاي شكو شغلات هنا يسووها، يصعدوا لهم من فوق هذول الخدم هنا. وهاي شوف هاي شنو. هنا يمكن تصليح القصر، كل شي هنا تصليحات ما ادري شنو، الخدم، الحراسة، الملكة، ها كله. هذا ما ارتاحت له من كرشه، يمكن هذا الطباخ. هذا المي هنا البير. وهاي نهاية القصر. وهاي وصلنا لنهاية الفيديو. شكرا جزيلا.